عجیب انداز میں سمجھاؤ. آپ صاف صاف فرماؤ ان میں اس نے اتحیات یاد کی ہیں. حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم پانس نزدیک پتہ رٹک پن دشن مبارکن مز مین ات پتہ کر ہم یاد اتحیات. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ توتان ترو حسن یل کے یتس کالس نے اتحیات یاد تم کے سٹھا محبت سان. حضرت عبداللہ ابن عمر فرماؤں رضی اللہ تعالیٰ عنہ مے تھے اک دہ دشوئی دست مبارک فکن پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم پہ سمجھو حس فرمو عبداللہ یہ تو دنیا دھوک دی چھے بڑی سمور سن نے چھوچو کنش دنیا کرنے کا غریب دنیا سمجھ گزر زندگی زیادہ شک اجنبی مسافر یتنا دنیا لول بر یتنا دنیا پن وطن سمجھ یہ مون وطن تہ چون وطن تہ فرموس اجنبی سمجھ پنس پانس او عابر السبیل نتے مون مانک اتھ کٹ وت پکن وت پکن تتھے کٹ روز پکن برو برو کن چیز کن تھز پن دل گنڈت کی واؤد نفسک میں صابر قبور عبداللہ یل زندن گزرال لکھ مردم شماری کرن پن پان کرو شمار گزرم تم سی زندگی پہ بھروس کر فرمو گیا صحابہ تہند دنیا مجھے ترے چیز پسند تہند دنیا مز معلوم سپدو گیا فرمو دنیا میری نہیں دنیا مون یل دنیا سنس رسول اکرم سسم اس کیا وات اس دنیا تہند یمس نا آخرت آش دنیا تہند یمس جنت آش ایمان ولس آخرت جنت تمس بڑ دولت پروردگار رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایمان وول گھس دنیا کا پجاری آسن کی ہر وقت گھس نی دنیا کس مالس لول برن کی باغس مز ہی نظر دت مگر کل پت کل طواف کر شبن اکس ایمان ولس کی دوا چکن تو گو ٹھیک ہی گڑائی کریں گے ٹھیک ہی مگر پت لج پت لج ٹونٹ گزرا شبن ایمان ولس کی ات کٹ خانہ کعبس طواف کرن تتھے کٹ کر پنس گھرس طواف اور پنس باغس طواف.